هيوتي بدحريات سلميتو بمبالون قالو هيبلو ريتشارد أندرسون سبحانه حدا قلسب نابزوي تمرت بممتع عسرت حدا سبات كقتل كيلو بأكل مسرعيا كم تنسو بأونلاين سلاليا خوينا سلتي صنحتو كرخبا فتسي مخرخبا يدلين مالتي I'm already married. بك تمر عياقا وحايزات نابك أي حبري تغير جميرو مالو If we see all the victims, it was just immigrants that got killed. بعل بيتا سمرت تخله قام منبر فقاد كوهابو وخل دخنا أتاو خلو عينيرو سلام كم يتخونو جايس كافي لين لو ما عند خبز سفري تحسو تميسنا الله خم تلمود أجدا سخون حبريتها نقولكم يسامو داتهم سيسنحو لايك مكبار جمرة let's go سز جايس نلوم ما عندي ناس كي بزا أزانا قاعد زخونة زينة هنا خنجنبر ذات ريوار لهم سبيتي باكستان لينكنا قلبي بزو حسابات سحباز نبرت لك خم تي في شو تخطط هالي تي في شو سب باكستان وتعاون على مولو ككاتاتلا زغني مالتيو نايز مخنات كازات ريوار لهم كاب يو اس اي بأونلاين سلاليتو عركان مركابي أنا باكستان كيدا مالتيو سلازي تلاليا نيشتي من السرينيرو ساقا خمس تريواز لهم عباي سبيتيا أدغل عاون مالتيو سلازي بزين أونلاين سلاليتو عركان خطركب ناب باكستان ومخانافت غزاوتو زركبولو كيدا مالتيو سلازي بأكال مسرعيا كم تنسو بأونلاين سلاليا خوينا سلازي صنحتو كرخبا فتسي مخرخبا يدلين مالتيو سدرو نايفقدلون سون كرخبا يدلين سلازي كابتو زركبولو وطاون ريحقو مالتي نسا كابتو نسو زركبولو غزاوت بمخات أمصولي نسبزي أمصولي بمبال غزاوت قاوقاوا بيلاتا مالتي نعو وقت رخوبي كالتن تقونغن سبعي أمصولي عركي أمصولي بمبالغن غزاوت ربيشاتا مالتي غزاوت تحاليفو باكستان مولو تي في شو كوينو كأني لا مالتي استولالو تلفزيونات متيوم دليتا خحتوا نساخت ملس كاو حليفاخا نتسو زغمطلو ويتسو اتياتو زنبرت غزاوتو مالتيو كاستخاخولي بمبال كام منغستون حتى حديتا جي كابت قولعوي كابت فقاريا حليفا نام منغستون طرعان كتقرب جميرا مالتي مخنياتو ناي تزدخم كله 20 شح كخفلن لهم منغست مالتي 20 شح كخفلن لهم كومون 100 شح كاني نزي كتمازي اخ كالمعادل اللي خو نزا كتمازي اخ غير ايدل اللي خو سلازي 100 شح دولارون يلين لو مبال ابو مولو تلفزيون كتزارب قنيا مالتي بس كونفيدنس تجرما تلفزيونات كاني كم تي في شو كقربو قني نيران مالتي قال خابتي باكستان كلها بتلفزيون تزاربتو يزغبرتو خريكم. What is this for? They are calling your husband. Where's my husband? Husband is coming. أبيلو سبعيت ولا لا ستيل بتلفزيون قريبة ولا. My dear American Listen, sister. I'm from Pakistan. Respect to the law. Okay. Respect for the law. بقى كاب بحجي باكستاناوي تكوينة يا تبل بقى باكستاناوي تكوينة أمريكاوي تزول لاي فوتونه لذي باكستاناوي تقولني. Okay. Respect to Allah and Okay. respect to God. Do you hear me? We're gonna have our baby in Dubai. Where are you from? قول عقل لو ناي مست عركة مالتي وردو دياتو يا قول عقل لو هون مست عركة مالتي. I'm from Pakistan. You are not from Pakistan. Yes, I am. You born in Pakistan? No, but I'm from here. I'm already married. بك تمر عياقة كي تمر عود كي رخبت تقول بك already married ولا لا. We don't have kids yet. We married in Utah. Over the online. I'm not بونلاين ترغيبة. talking unless y'all giving me land نيلين. and 2,000 or more every week. سموناوي هو هذا زلون من قصة قط حتى زلايو كلتشح سموناوي وكلتشح ويلو عليو كلتشح سموناوي نكو هذا اللوتري واللهم تلفزيونات معلتوين بيزق إننا باكستان. You hear me? Have 2 Big McDoubles, cheeseburger, large fry, extra slow, 2 apple pies. This is my bodyguard, and he will بودي جارد غير يا أخا. be getting paid over 100K every 2 weeks. For you guys to book my ticket back to New York. Money is short right now, and I will appreciate it. Thank you. لازم بحفشة باكستان دارك بناتي عتقمت نيرة نقليهم بودي جارد تقولهم نقليهم قال بحفشة باكستان وين جنت زلهم عقلي بزخر إيه كخل مالتي وداتو خاني أمريكا فانيوم مالتي مخناتو نايم روح ما مزلوا مباليهم ونسوم تخنا غيرهم
ተኸናኺሎም እዮም ንዓዳ ሰዲዶም ማለት እዩ ካለ ኣብ ሶምዚ ኣብ ወሓይዝ ኣርጀንቲና ዘጋጠመ እስትሪጎ ዘለኹም ወሓይዛት ናብ ቀይሕ ሕብሪ ክቕየሩ ጀሚሮም ኣለዉ ማለት እዩ እስትሪጎ ዘለኹም ኣብ ኣርጀንቲና ዘጋጠመ እዩ ኣብ ሳውዝ ኣሜሪካ ኣብ ክልተ ቦታታት እዩ ኣጋጢሙ ዘሎ ማለት እዩ እስትሪጎ ዘለኹም ወሓይዝ ብምሉእ ቀይሕ ሕብሪ ሒዙሎ ከም ትሪኦ ዘለኹም ኣብ ጥቓ ፋብሪካታት ወይ ትካላት ስለ ዘሎ ብዙሕ ሰብ ምስ ብከላ ናይቲ ከባቢ እዩ ኣተሓሒዞ ነይሩ እንተኾነ ግን እዚ ቅድሚ ሕጂ እውን ኣጋጢሙ ነይሩ ናብ ብሉ ሕብሪ ከም ዝተቐየረ ኣብ ዝሓለፈ ውሕዳት ዓመታት እውን እቶም ነበርቲ ገሊፆም ነይሮም ማለት እዩ ትሽዑ እዋን ሕማቕ ጨና እውን ገይሩ ነይሩ ሕጂ ኸ እስትሪኦ ዘለኹም ቀይሕ ሕብሪ ተቐይሩሎ ማለት እዩ ምስ ትካላት ግን ወልሓደ ዘተሓሓዝ የብሉን ባዕሉ እዩ ተቐየር ዘሎ ናይዚ ምስጢር ክሳብ ዝሕጂ እዋን ዝፈለጥዎ የለን ኣብ ክልተ ቦታታት እዩ ኣጋጢሙ ዘሎ እዚ ትሪኦ ዘለኹም ኣብ ኣርጀንቲና እዩ ኣብ ካልእ ቦታ ኣዝዩ ዝረሓቐ ካብ ኣርጀንቲና ኣብ ሳውዝ ኣሜሪካ እውን ካልእ ቦታ እውን ኣጋጢሙሎ ማለት እዩ ስለዚ ምስ ብከላ ናይቲ ከባቢ ከም ዘይኮነ በዛ ክትረጋግፅ ትኽእል ኢኻ ማለት እዩ ገለ ሰባት ከዓ ምስ ትንቢት ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ እዩ ብምባል እውን እንዳተሓሕዙ ኣለዉ Revelation 16:3 tells about the angel poured into the Nile. Look at this. This is crazy. This is the Nile River. Nile River ግን ኣይኮነን ናይል ሪቨር ናይ ኣፍሪቃ ኣይኮነን ምናልባት ኣብ ሳውዝ ኣፍሪቃ ኣብ ሳውዝ ኣሜሪካ ናይል ድበሃል ካልእ ኣሎ ዲታ ስለዚ እዚ ናይል ኣይኮነን ሳውዝ ኣሜሪካ ዘጋጠመ እዩ ግን ብናይል ሪቨር ዘጋጠመ እዩ ዝገልጾ ዘሎ ስለዚ ብዙሓት ሰባት ኣለዉ ምስ ከምዚ ምስ መጽሓፍ ቅዱስ ወይ ከዓ ምስ ትንቢት ዘተሓሕዝዎ ማለት እዩ እንተኾነ ግን ክሳብ ዝሕጂ እዋን ጠንቁ ኣይተፈልጠን ዘሎ ማለት እዩ ካልእ ኣብ ሶምዚ ብዝሓለፈ ውሕዳት መዓልትታት ኣብ ሽወደን ዘጋጠመ ሓደ ዓሌታዊ ሽወደናዊ ኣብ ቤት ትምህርቲ ብምኻድ ኤርትራዊት ኣደ 4 ቆልዑ ዝርከቦም 10 ስደተኛታት ተምሃሮ ብጥይት ከም ዝቐተለ ኣብ ዝሓለፈ ውሕዳት መዓልትታት ምናልባት ሰሚዕኩሞ ክትኮኑ ትኽእሉ ኢኹም ሕዝን ፍጻመ እዩ በዓል ቤታን ኤልሳ ሞዋቲት ኤልሳ እውን ህይወተይ ብድሕሪኣ ጸልሚቱ ብምባል እውን ቃሉ ሂብሎ ማለት እዩ ዝርዝር ናይዚ ፍጻመ ክነግረኩም ጓል 32 ዓመት ኤልሳ ብሶሉስ ንግሆ ቁርሲ ሰሪሓ ደቃ ቆራሪሳ ንቤት ትምህርቲ ዳለወቶም ነቲ ንእሽተይ ወዳ ናብ መዋለ ህፃናት ብምውሳድ ነቲ ዝዓበየ ወዳ ኸዓኒ ናብ ቤት ትምህርቱ ኣብፅሓቶ ኣብ ስዊድን ከተማ ኤምብሮ ዝርከብ ሪስበሪስካ ዝተባሃለ ቤት ትምህርቲ ኸደት ኣብዚ ቤት ትምህርቲ ከም ነርስ ኮይና እያ ትሰርሕ ኣብዛ ሶሉስ መዓልቲ ኸዓኒ ከምቲ ልሙድ ከምቲ ኩሉ ግዜ ትገብሮ መዓልታዊ ስራሓት ትሰርሕ ነበረት እንተኾነ ግን ኣብ ከባቢ ፋዱስ ምሳሕ ሰዓት ዘይሓሰበቶ ኣጋጠማ ሪቻርድ ኣንደርሰን ዝተባሃለ ሓደ ግለሰብ ናብዚ ቤት ትምህርቲ ብምምጻእ 11 ሰባት ክቐትል ክኢሉ ብዙሓት ከዓኒ ክቆስሉ ክኢሎም እዚ ፍጻሜ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ መላእ ዓለም መዛረቢ ኮይኑ ዝቕነየ እዩ በዚ ኣብዚ ቤት ትምህርቲ ዝተፈጸመ ኸዓኒ ኤልሳ ካብቶም ግዳይ ሓንቲ ኾነት ኤርትራዊት ኤልሳ ስዊድን ኣትያ ክትነብር ካብ ትጅምር ካብ 2015 እዩ ነይሩ ካብቲ ሽዕዋናት ሒዛ ዝተምሃረቶ ናይ ነርሲን ከዓኒ ክሳብ ዝሕጂ እዋን ትሰርሓሉ ነይራ ብጀካ እዚ እውን ገዛ ገዛ እንዳኸደት ናይ ነርሲን ኣገልግሎት ትህብ እያ እዚ ኩሉ እንዳሰርሐት 4 ደቃ እውን እንዳዕበየት ከምኡውን ንበዓል ቤታ ስምረት ተኽለ ቀዋሚ መንበር ፍቓድ ክወሃቦ እኹል ዝኾነ ኣታዊ ክህልዋ እዩ ነይሩ በዓል ቤታ ስምረት ዝበዝሐ ግዜ ኣብ ጣልያን ዝነብር ኮይኑ እዚ ነገር ምስ ሰምዐ ግን ብቕልጡፍ ናብ ስዊድን ብምኽያድ ኣብ ሓዘን ይርከብ ኣሎ እዚ ትሪኦ ፀናሕኩም ሓደ ካብቶም ውፃእ መዓት ክስእሎ ፀንሐ ማለት እዩ ኣብ ሽንቲ ቤት ሓቢኡ ክስእሎ ፀኒሑ ማለት እዩ ድምፃት ክሰምዖ ፀኒሕኩም ነዚ ግዳይ ዝፈፀመ እዚ ትሪኦ ዘለኹም ሪካርድ ኤንደርሰን ዝተባሃለ ግለሰብ እዩ ኣብ መወዳእቱ እውን ባዕሉ ነብሱ ከም ዝቐተለ እዩ ብፖሊስ ተሓቢሩ ዘሎ If we see all the victims, it was just immigrants that got killed and immigrants that was sent to the hospital. ኩሎም ስደተኛታት እዮም እቶም ቆሲሎም ዘለዉ ስደተኛታት እዮም ዝሞቱ ስደተኛታት እዮም As sad as this tragedy is, it kind of makes me happy to see that things such as this happen. ንዝሞቱ መንግስቲ ሰማያት ይዋርሶም ንስድራ ቤት ጽንዓት ይሃቦም